جگر کڈھو، جگر تے داغ ہووے اٹھ میݙا، ورنہ ست اٹھ میݙے کھڑے تے میں جرمانے دے طور تے ݙیساں۔ علی فرمیندن، ٹھیک ہے۔ لوکیں آکھیا، سئیں تساں ہی ٹھیک، تہاݙا فیصلہ وی ٹھیک۔ فرمیندن، گھنو اٹھ کوں لٹاؤ۔ انہاں اٹھ کوں لٹائے۔ کمبر آہدے، اساں اٹھ کوں ذبح کرݨ شروع کر ݙتے۔ ترائے بندے ہاسے، ول اٹھ بندے تھئے ہیں۔ جلدی جلدی چمڑی علیحدہ کیتی سے۔ علی ہک جھولی وچ حسن کوں ٻلہائی ٻیٹھے، ٻئی وچ حسین کوں ٻلہائی ٻیٹھے۔ فرمیندن، بس میں ایویں ڄݨوں جلدی جلدی کھل لہائی سے، اوجھری لہائی کڈھی سے، ولا میں کجی نال میں ول جگر ݙٹھے، میں جو ݙٹھے جگر تے داغ نہ ہا، ٻہوں وݙا پھٹ ہا۔ آپ فرمیندن، میں بھڄدا آیاں، پھٹ کے، پھٹ ہے، داغ نہیں، پھٹ ہے۔ آپ فرمیندن، چاوا۔ کمبر ایویں چا آئے، علی ایویں ݙٹھے۔ ول اوکوں سݙے سے، اوئے آ، اوئے آ۔ نشانی تاں پوری ہے، اے ݙسا اتے تاں ہے چم، ول ہن ہݙیاں، ول ہے کجی، ول ہے اوجھری، تے وچ ہے جگر تے داغ، تیکوں کیویں پتہ لڳ ڳیا؟ جیڑھے بے اولاد ٻیٹھے، بے اولاد منگائے چا۔ میکوں پتہ ایویں لڳدا پئے جیویں محفل ساݙی کربلا ویندی پئی ہے، مدینے ویندی پئی ہے۔ خلیل بھرا، اللہ تیکوں صحت ݙیوے۔ زندگی دا کوئی پتہ نہیں، قیوم اللہ حیاتیاں رکھی۔ علی فرمیندے وے، تیکوں کیویں پتہ ہے؟ اوندی دھاڑ نکلی ہے۔ او فرمیندے، رو نہ، ڳالھ کیا ہے؟ اوں آکھیا، سائیں، ایں اٹھ دی ݙاچی نے ہک توݙا ݙتا ہا، اڄ کنے 6 سال پہلے۔ علی، او سوہݨا ݙاڈھا، یا علی، ٻہوں سوہݨا ہا۔ او خلقت ݙیکھݨ آندی ہئی۔ یا علی، ہک ݙیہاڑ او بندر تے کھڑا ہا، کہیں بد نظرے دی نظر لڳی، اوندیاں چارے ڄنگھاں لولیاں تھی ڳیاں۔ میری گھر والی آکھیا، مردے حلال کر۔ یا علی، میں ایندے سامݨے توݙے کوں ذبح کیتا۔ یا علی، آرام نال سݨائے، اپݨے آپ وچ ٻہوے، جذبات وچ نہ آؤ۔ میں جیڑھی ہنج وہیندا ٻیٹھاں، آخر میݙے پتر وی ہن، میݙے بھرا وی ہن، میݙے ایجھے ساتھی وی ہن۔ میں کوئی لوہے سٹیل دا نہیں بݨیا ہویا۔ علی فرمیندن، ول آہدے، یا علی، میں ایندے سامݨے توݙے کوں ذبح کیتا۔ میݙا پیو چتوال ہا، اساں خاندانی چتوال۔ آیا جو سئیں میکوں اتھاؤں پکڑ کے آہدے، حیا نہیں آندا؟ ہائے ہائے۔ جانوریں کوں وی پتر پیارے ہوندن۔ اے کیا کیتئی؟ میں آکھیا، بابا، چارے ڄنگھاں لولا تھی ڳئے، مر ونڄے ہا، حرام تھیوے ہا، میں حلال کیتے۔ میکوں آکھے، نہیں، ایندے سامݨے تاں نہ کریں ہا۔ او ݙیکھ روندا کھڑے، او روندا کھڑے، فرمیندن، میں جو آکھے، ول آکھے، میں جو ݙٹھے، نیر کھڑا وہیندا۔ میکوں میݙے بابے آکھے، اتھوں روندا کھڑے، وچ ایندا دل زخمی ہئی، جگر زخمی ہئی۔ یا علی، بابا تاں فوت تھی ڳئے، 2 سال تھی ڳئے۔ اڄ اندھاری ہئی، میں وی اٹھ چرینداں، اے وی اٹھ چریندے، اندھاری آ ڳئی، میݙے چنڳے اٹھ تے قبضہ چا کیتے، فیصلہ توں چا کر۔ علی رو پئے۔ اللہ دل نال پڑھݨ دی توفیق ݙے، میکوں ریاکاری توں محفوظ فرما۔ میݙا اللہ میݙے مجمع دی محنت قبول فرما۔ انہیں دا اتنا ݙیہاڑے دا انتظار قبول فرما۔ علی فرمیندن، ول آہدے، سئیں تساں ناراض نہ تھیوو۔ علی رو پن، فرمیندن، حسین، حسین جھولی وچ ٻیٹھا، فرمایا، حسین ذرا میݙے سامݨے کھڑ۔ حسین سامݨے کھڑے، 11 سال دی عمر ہے میݙے پیر دی۔ فرمیندن، حسین ذرا چولا لہا۔ حسین قمیض لہائے، علی کئی ویلے پاسا چمدے، کئی ویلے چمدے، کئی ویلے متھا چمدے، وے کوکاں مار کے رووݨ والا۔ قرآن دا قاری ہئیں، تیکوں سمجھ آ ڳئی ہے، جنہیں دے ݙیوے سینے تے ٻلدے۔